12 ربيع الاول ٻنهي جهانن جي سردار جي ولادت پاڪ جي نسبت وارو ڏينهن ۽ رات آ. اڄ ساري دنيا ۾ عشق وارا، محبت وارا مصطفيٰ ڪريم جو ميلاد پيا ٿا ملهائن. پر هڪڙن ماڻهن کي خدا ڄاڻي ڪهڙي چڙ آ، ڪهڙي ڪاوڙ آ، جيڪي ميلاد کان روڪين ٿا، منع ڪن ٿا. سهڻي نبي جي اچڻ تي جشن ملهائڻ، خوشي ملهائڻ کان خلق خدا کي روڪڻ جون ڪوششون ڪن ٿا، پر جيئن روڪين ٿا تيئن ميلاد جو ذوق ماڻهن ۾ اڃا وڌندو ٿو وڃي. ۽ الله جو شڪر آ جو اسين مديني واري سائين جي ميلاد ملهائڻ وارا آهيون، سهڻي نبي جي آمد جا جشن ۽ خوشيون ملهائڻ وارا آهيون. ڇو ته اسان جو ايمان آ ته مديني واري سائين جي ولادت وارو ڏينهن ڪو عام ڏينهن ناهي، معمولي ڏينهن ناهي، اهو الله جو چونڊيل ڏينهن آ، جنهن ۾ الله پنهنجي حبيب کي دنيا تي جلوه نما فرمايو. قرآن مجيد منجهان سورة مريم جي جيڪا آيت مون پڙهي، رب فرمايو وسلام عليه يوم ولد ۽ ان تي سلام آ جنهن ڏينهن ان جي ولادت ٿي هئي. ويوم يموت ۽ ان ڏينهن به سلام آ جنهن ڏينهن ان دنيا تان پردو ڪيو هيو. ويوم يبعث حيا ۽ جنهن ڏهاڙي تي زنده ڪري اٿاريو ويندو ان ڏينهن تي به الله جي طرفان سلام آهي. اها آيت حضرت نبي يحيٰ عليه السلام جي باري ۾ قرآن ۾ آئي آ ته الله جو نبي يحيٰ عليه السلام پاڪ پيغمبر حضرت زڪريا جو فرزند ارجمند آ، پاڻ به نبي آ، ان جو ابو به نبي آ. ان نبيء جي ولادت واري ڏينهن کي يا ان جي زندگي جي ٽن ڏينهن کي الله ياد فرمايو ۽ ٽن ڏينهن جي تخصيص فرمائي انهن ٽن ڏينهن تي سلام فرمايو، هڪڙو ولادت جو ڏهاڙو، ٻيو وفات جو ڏهاڙو، ٽيون وري قيامت جي ڏهاڙي وري اٿڻ جو ڏهاڙو، انهن ٽنهي ڏهاڙن تي الله تعاليٰ جل شانه پنهنجي طرفان سلام نازل فرمايو آهي. وسلام عليه ان تي سلام هجي، سلامتي هجي. حضرت يحيٰ عليه السلام جي مٿان سلامتي الله تعاليٰ فرمائي ۽ ان سلامتي جي لاء ٽن ڏينهن جو انتخاب فرمايو، حالانڪ هر نبي جي زندگي جو هر ڏينهن سلامتي وارو آ، ان تي هر ڏينهن رحمت وسندي آ، هر ڏينهن برڪت جو نزول ٿيندو آ، نبيء جو وجود الله جي رحمتن جي تجليات جي نزول جو مرڪز هوندو آ. هي ته حضرت يحيٰ جي ڳالهه آ، پر مديني وارو سائين جيڪو حضرت يحيٰ جو به امام آ ته حضرت زڪريا جو به امام آ، پر سوا لک نبين جو امام آ، ان نبيء جي ولادت واري ڏهاڙي تي ڇا ته سلامتي لٿي هوندي. سبحان الله. پاڪ پيغمبر حضرت يحيٰ جي ولادت وارو ڏينهن ڪو عام ڏينهن ناهي، قرآن فرمائي ٿو وسلام عليه ان جي مٿان سلام آ ان ڏهاڙي تي جنهن ڏهاڙي ان جي ولادت ٿي، جنهن ڏهاڙي تي ان دنيا تان پردو فرمايو ۽ جنهن ڏهاڙي تي وري الله جي حضور ۾ دوباره اٿاريو ويندو، انهن ٽن ڏينهن کي الله خاص فرمايو نبي يحيٰ جي زندگي ۾ ته مٺا! جيڪڏهن قرآن جي اندر نبي يحيٰ جي ولادت. واري ڏهاڙي جي تخصيص ڪئي وئي آ. اهو عام ڏينهن ناهي، اهو سلامتي وارو ڏهاڙو آ، اهو رحمت وارو ڏهاڙو آ، اهو برڪت وارو ڏهاڙو آ. جيڪڏهن يحيٰ جي ولادت واري ڏينهن تي سلامتي آ، رحمت ۽ برڪت آ ته مٺي محمد جي ڏهاڙي ولادت واري تي ڪيڏي رحمت. سبحان الله. سبحان الله. اڃا به هيانء ڪونه ٺاريو. الائي منهنجي ڳالهه سمجهه ۾ آيو الائي ڪونه آيو. جنهن کي سمجهه ۾ آئي آ اهو چوي سبحان الله. سبحان الله. سهڻي حبيب مديني واري سائين جي ولادت جنهن ڏهاڙي تي ٿي، امام نبهاني ٿو لکي ته اهو ڏهاڙو، اها رات ليلة القدر کان به وڌيڪ عزت ۽ عظمت واري آهي. امام نبهاني لکيو آهي ته ليلة القدر جي تخصيص ئي آهي جو انا انزلناه في ليلة القدر، اسان قرآن کي ليلة القدر واري رات ۾ نازل ڪيو. ليلة القدر خير من الف شهر، اها هڪڙي رات هزار مهينن کان ڀلي آ، ڇو ته ان رات ۾ قرآن نازل ٿيو. امام نبهاني ٿو لکي ته جيڪڏهن قرآن جنهن رات ۾ لهي اها رات هزار مهينن کان ڀلي، پر جنهن ۾ صاحب قرآن مٺو محمد ڪريم آ. ۽ قرآن به ته مديني واري سائين تي لٿو نه. امت کي قرآن مليو ته مديني واري سائين جي صدقي مليو نه، حضور جي هٿئون مليو نه. قرآن ڪو جبريل کڻي توهان ڏي ڪونه آيو هو، جبريل قرآن آندو مديني واري سائين تي ۽ سهڻي نبيء اسان کي قرآن ڏنو. جيڪڏهن قرآن لهڻ واري رات هزار مهينن کان ڀلي آ ته صاحب قرآن مٺي محمد جي اچڻ واري رات جي فضيلت ته خدا ڄاڻي يا خود مصطفيٰ. امام نبهاني اقوال جمع ڪيا آهن اڪابرين جا، سلف صالحين جا، ائمه ڪرام جا اقوال جمع ڪري نتيجو اهو لکي ٿو ته ليلة القدر کان مصطفيٰ جي ولادت واري رات جو شان مٿي آ. پوء قرآن ته هڪڙو ڀيرو لٿو هو نه، بيت العزت منجهان آسمان دنيا تي ليلة القدر واري رات هڪڙو ڀيرو قرآن لٿو، پر هر سال اها مومن ٻانها هر سال اها رات ملهائيندا آهن. ڏسو هينئر جيڪو سال هلي ٿو پيو، هن سال ته قرآن ڪونه لٿو آهي نه. قرآن ته انهي سال ۾ لٿو جيڪو حضور جي زندگي پاڪ ظاهري زندگي مبارڪ ۾ اها رات آئي هئي، پر هاڻي قيامت تائين جيڪا به ليلة القدر جي رات ايندي اها برڪت واري، خير واري، امن واري، ثواب واري، قدر واري رات آ. مٺا حضور جي ولادت هڪڙي اها ٻارهين ربيع الاول جي صبح هئي جنهن تي ولادت ٿي، پر هاڻي قيامت تائين جيڪا به 12 ربيع الاول ايندي اها هر 12 ربيع الاول ايمان وارن جي لاء عزت واري، عظمت واري، شان واري. پوء جيڪڏهن توهان نه ٿا ملهايو ته توهان ڄاڻو، توهان جي طبيعت ڄاڻي، اسين ته ميلاد ملهائڻ وارا آهيون. ميلاد ملهايو آ، ملهائينداسين. ڪهڙا ڪهڙا ملهائيندؤ؟ جي اسان پنهنجي حبيب جي اچڻ جون خوشيون ملهايون هن، ملهايون ٿا ۽ ملهائيندا رهنداسين. ڪنهن جي روڪڻ سان اسان نه رڪيا آهيون نه رڪباسين. جيڪي رڪجي ويندؤ روڪڻ وارن جي روڪڻ سان سي هٿ مٿي کڻو. هڪڙو به ناهي رڪجڻ وارو. ڀلا جيڪي ميلاد ملهائيندؤ سي. آقا آيو خوشيون ملهايو، هي رحمت عالم نور مجسم آقا آيو. مصريون ۽ کير ورهايو، چئو کنڊ مصريون ۽ کير ورهايو. او جنهن جي پيشاني نور نشاني، شان شاهاني راز رباني، مدني مٺو مولا ملايو، آقا آيو خوشيون ملهايو، آقا آيو خوشيون ملهايو. او رحمت آئي برڪت آئي، ٿي وئي سڀن جي سولي سوائي، جڳ کي ٻڌايو ۽ گڻ ڳايو، جڳ کي ٻڌايو ۽ گڻ ڳايو. آقا آيو خوشيون ملهايو، مدني مٺو مولا ملايو، آقا آيو خوشيون ملهايو. مٺا اها خوشيء جي شروعات نه ڪنهن سنيء ڪئي آ، نه ڪنهن بريلوي ڪئي آ، نه ڪنهن امام، نه فقيه، نه مجتهد، نه ڪنهن صحابي ڪئي آ. ميلاد جي خوشيء جي شروعات الله پاڻ ڪئي آ. جيڏي مهل سهڻي حبيب جي آمد پئي ٿئي، ان رات ۾ الله تبارڪ و تعاليٰ جل شانه آسمانن ۾ اعلان ڪيا، زمينن ۾ اعلان ڪيا، ملائڪن جي ذريعي پڙها ڦيرايا ويا، او زمين وارو ٻڌو، آسمان وارو ٻڌو، منهنجو محبوب محمد ڪريم اچڻ وارو آ. حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه کان روايت آ، امام ابو نعيم دلائل النبوة ۾ روايت آندي آ ته ان ڪل دابة ڪانت لقريش نطقت تلڪ الليلة، مصطفيٰ جنهن رات پنهنجي امڙ جي بطن پاڪ ۾ اچن پيا، ان رات قريش جو هر ساسي ساهدار جانور، اٺ، گهوڙا، رڍون، ٻڪريون، زبان عربي ۾ ڳالهائڻ لڳا، چوڻ لڳا ته مبارڪون اٿو جو محمد مير اچڻ وارو آ. سبحان الله. وقالت حمل برسول الله صلي الله عليه وسلم ورب الڪعبة وهو امان الدنيا وسراج اهلها. ڪعبي جي رب جو قسم آ، محمد مصطفيٰ روئي زمين وارن جي لاء امن امان جو پيڪر بڻجي، اونداهين جو اجالو بڻجي محمد اچي رهيو آ. هن ملي نالي جانور ۾ ڀلا هو. جي؟ هن ملي کان الله ڪري چوندا آهن پاڙي ۾ ويو ملو ڪونه. سمجهو ٿا نه؟ هينئر هڪڙو مڇر منهنجي هن ڪاٺ ۾ ڪري ويو هيو. بيقراري لاهي ڏني. هيڏو وڃي هوڏو وڃي. مان چيو ملو به هن مڇر وانگر آ، جنهن ڳوٺ ۾ هوندو سڄي ڳوٺ کي پيو خطر پنهنجو نه هاڻي ته اوڙي پوڙي جو آ. خرچ اسان ٿا ڪيون، ميلاد اسان ٿا ملهايون، ديڳيون اسان ٿا چاڙهيون، ڏنڊو به اسان جو، جهنڊو به اسان جو، توکي ته ڪئي وڃي. مڇرن کان بچائيندو. سبحان الله. مڪي جي شهر ۾ هر جانور ڳالهايو، هر ساسي ساهدار ڳالهايو ته محمد ڪريم و رب الڪعبه، ڪعبي جي رب جو قسم آ، محمد مير اچي رهيو آ. جي وهو امان الدنيا و سراج اهلها. ساري دنيا وارن جي لاء امن جو پيڪر بڻجي آيو آ. الله جي عذاب کان، رب جي گرفت کان، صورت مٽجڻ کان، پٿر وسڻ کان، شڪليون تبديل ٿيڻ کان محمد مصطفيٰ امان گرنٽي کڻي آيو آ. مان به اڌ دنيا گهمي آيو آهيان. اهي جتي عذاب آيا آهن، اهي جايون مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. آذربائيجان ۾ هڪڙي جاء آ جتي باهه ٻري ٿي پئي. مٺا مدائن صالح جي اندر اهي پهاڙ اڄ تائين موجود آهن جتي زلزلو آيو هيو، رب جي ڏمر جا جهٽڪا آيا هيا، اهي پٿر ريزا ريزا چڪنا چور ٿيل اڄ تائين بيٺا آهن. صالح جي قوم جتي تباهه و برباد ٿي هئي، جتي حضرت موسيٰ جي قوم وارن جون صورتون ڀولا، باندر، شڪليون مٽيون هيون، مصر ۾ اها جاء مان اکين سان ڏسي آيو آهيان، جتي بني اسرائيلن جون شڪليون بدلجي ويون هيون، مديني واري مير جي صدقي اڄ تائين نه شڪل بدلي آ، نه پٿرن جو مينهن اٺو آ، نه اسان جي مٿان الله جي ڏمر جي آنڌي آئي آ، نه ڪو باندرن جي شڪل بڻي آ. هي سڀ مديني واري جو صدقو آ. وهو امان الدنيا، دنيا وارن جي لاء محمد مصطفيٰ امن امان جو پيڪر. سبحان الله. رب فرمايو وما ڪان الله ليعذبهم وانت فيهم، حبيب ڪيئن عذاب ڪيان جڏهن تون ويٺو هجين، تون موجود هجين، تنهنجو وجود هجي، وري عذاب ڪيان مون کي اها مناسب نٿو لڳي. وما ڪان، اها رب جي لاء مناسب ئي ناهي، ڳالهه ٺهي ئي نٿي، يار به ويٺو هجي وري هنن کي عذاب ڏيان، بس تنهنجي سر جي ڪري هنن کان آيل عذاب ٽاري ٿو ڇڏيان. ۽ ٻي خوبي ڪهڙي؟ مديني واري سائين کي وسراج اهلها، هن ساري ڌرتي وارن جي لاء روشني بڻجي آيو. اسان کي ته سج نظر ايندو آهي نه، چنڊ نظر ايندو آهي، ڏينهن جي روشني سج سان ۽ رات جي روشني چنڊ سان. هي جيڪا بجلي ٺهي ٿي نه، اها به ڳوليندو ان جو بجلي ڪٿو پاڻي مان ٿي ٺهي، ڪٿي وري جي ڪوئلي مان ٿي ٺهي. ان بجلي جو سورس ڳوليندو ته وري به ڳالهه وڃي سج تي ۽ قدرت جي نظام تي پهچندي. اهي سارا بجلي جا جيڪي ماخذ آهن، اهي سڀ مديني واري سائين جي صدقي، جي سج کي سهائو مليو محمد مير جي صدقي، چنڊ کي چانڊاڻ ملي مصطفيٰ جي صدقي، بتي بجلي ۾ روشنائي آئي مديني واري سائين جي صدقي، ڪائنات جي اندر هدايت جو نور حسي، معنوي، روحاني جنهن به طرح جي روشني آ، ڪا روشني اکين کي نظر ايندي آ، ڪا روشني دل کي نظر ايندي آ، ڪا روشني قبر کي روشن ڪندي آ، ڪا روشني قلب کي روشن ڪندي آ، انهن هڙني روشنين جو سرچشمو محمد مصطفيٰ. سراج اهلها، مديني وارو سائين ساري دنيا وارن جي لاء روشني جو مرڪز بڻجي آيو. بيٽا جيڪڏهن روشني نه هجي نه ته جهان جو نظام نه هلي سگهي. اک ۾ به روشني آ، نور آ، هن جي اک جو نور ختم ٿي ويو آ، نور آ. ٻاهر به نور آ، سج به نور آ، چنڊ به نور آ، هي بتيون بجليون اهو به نور آ. مٺا، ان اهو جيڪو ڪائنات ۾ نور پکڙيل ڏسيندو نه، اهو سڀ مٺي محمد ڪريم جي نور منجهان نور ٿيو. هاڻي سمجهو ٿا؟ ها، پوء ان محبوب جي صدقي جهان روشن ٿيو ۽ تنهنجو ڪار وهنوار هلي ٿو مصطفيٰ جي نور جي صدقي، پوء ان نور جي ملڻ تي خوشي ته ڪبي نه، پر نور نظر ايندو آ نور واري کي. بي نور کي نور نظر نه ايندو آهي. جنهن جي اندر ۾ نور هوندو، اکين ۾ نور هوندو، ان کي نور نظر ايندو ته هي سني جيڪي هن مصطفيٰ جي نور کي ڏسن ٿا ڇو ته اهي اندر ۾ نور وارا آهن ۽ جنهن جو اندر اونداهو آهي، اندر ڪارو آهي، اندر ۾ نور ناهي، ان کي نور نظر به نه ايندو. ۽ قرآن ۾ رب فرمايو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو مؤمن ايندا نه انهن جي اڳيان به نور پٺيان به نور ساڄي به نور کاٻي به نور ۽ اهي جيڪي نور نٿا مڃن اهي اونداهي ۾ ڌڪا ٿاٻا کائيندا چوندا ته توهان وٽ نور آ اسان وٽ نور ناهي چوندا وڃو موٽي پوئتي فالتمسوا نورا وڃو دنيا ۾ اتي نور ڳوليو جو نور کي توهان مڃيو ئي ڪونه هو ته اڄ نور توهان کي ڪٿي ملندو؟ هي ته نور انهن کي مليو آهي جيڪي نور واري محمد کي مڃن ٿا. سبحان الله ۽ روايت جا لفظ آهن وانتزع علم الڪهنة ولم يڪن سرير ملڪ من ملوڪ الدنيا الا اصبح منڪوسا. دنيا ۾ جيڪي ڪاهن هيا، ڀوپا هيا، ساحر هيا، غيب جون خبرون ٻڌائڻ وارا هيا، انهن سڀني جا علم ڦرجي ويا. انهن ڪاهنن وٽ جيڪي جن خبرون کڻي ايندا ها، جنهن رات مديني واري مير جي ولادت ٿي، انهن جا علم ڦرجي ويا. انهن ڪاهنن وٽ اچڻ وارا جن قيد ڪيا ويا. اڄ رات ڪو به پنهنجو جادو نه هلائي سگهندو جو محمد مصطفيٰ جي اچڻ ان رات روئي زمين تي جيترا به بادشاهن جا تخت هيا اهي سڀ اونڌا ٿي پيا، تخت الٽا ٿي پيا، تخت ابتا ٿي ڪريا. الله الله والملڪ مخرسا هر بادشاهه گونگو ٿي ويو. مصطفيٰ جي ولادت واري رات بادشاهه گونگا ٿي ويا. زبان آهي پر ڳالهائي نه پيا سگهن. ماڻهو پيا پڇن اڙائي ڇا ٿيو اٿو اسان جي بادشاهه کي ڇا ٿيو ته ڳالهائي نه. مصطفيٰ جي هيبت اهڙي پئي جو روئي زمين جا بادشاهه گونگا بڻجي ويا انهي ڏينهن تي لا ينطق يومه ذلڪ ڪو به بادشاهه انهي ڏينهن ڳالهائي نه سگهيو. ومرت وحوش المشرق الي وحوش المغرب بالبشارات جانور جهنگل جا جانور، وحشي جانور، اوڀر جا جانور ڊوڙندا پيا وڃن اولهه ڏي، اولهه وارا جانور ڊوڙندا پيا وڃن اوڀر ڏي، هڪ ٻئي سان ڳل ڳل ملائي ڳراٽڙيون پائي بالبشارات هڪ ٻئي کي بشارتون خوشخبريون پيا ڏين ته محمد مصطفيٰ مڪي ۾ آيو. جانورن کي به خبر هئي ته محمد مير آيو آ. انهن کي به الله جي طرفان اطلاع مليو هيو. وڪذلڪ البحار يبشر بعضهم بعضا هي ته جهنگل جا جانور پر جيڪي سمونڊن ۾ مڇون هيون. سمونڊن ۾ ڳالهايو جيڪي مڇون هيون اهي مڇون به آبي جانور پاڻي ۾ اندر هڪ ٻئي ۾ ڳراٽڙيون پائي چون پيا ته مبارڪ اٿو محمد مير آيو. عجيب ڳالهه آ ٿورو تصور ڪيو سمنڊ ۾ مڇون هڪ ٻئي کي مبارڪ ڏين جهنگلن ۾ جانور هڪ ٻئي کي مبارڪ ڏين. پکي جيڪي اڏامن پيا اهي هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين ته محمد مصطفيٰ آيو آ. پوري ڪائنات ۾ خوشين جا اعلان ٿي ويا، ساري مخلوقات خوشيون پئي ملهائي، بس هڪڙو هو نڀاڳو هيو جيڪو مٿي ۾ ڌوڙ وجهي پٽي. سمجهي ته ويا هوندو. توهان ڏٺو ڪونهي پر منهنجا ساٿي ته ڏٺا اٿو اوڙي پاڙي ۾. هاڻي ان ۾ مڇين کي ڪيئن خبر پئي ته مڪي ۾ مديني وارو آيو آهي؟ پکين کي ڪنهن ٻڌايو؟ جهنگل جي جانورن کي ڪنهن ٻڌايو؟ آسمان وارن کي ڪنهن ٻڌايو؟ حضور ته اما آمنه جي گهر ۾ گهر جي هڪڙي حجري ۾ محبوب جي ولادت ٿي پر الله خود اعلان ڪيا پوري ڪائنات جي اندر ڪل مخلوقات جي اندر رب اعلان ڪرايا ته دنيا وارو خوشيون ملهايو بشارتون ڏيو هڪ ٻئي کي خوشخبريون ڏيو ته مڪي ۾ محمد مصطفيٰ اچي ويو. انسانن خوشيون ڪيون، جنن خوشيون ڪيون، جانورن خوشيون ڪيون، ساسين آبي جانورن خوشيون ڪيون، باقي ابليس مٿي ۾ ڌوڙ وجهيون ڦٽي بيٺو هو. ايڏي رڙ ڪيائين، حديث جا لفظ آهن، ايڏي رڙ ڪيائين جو روئي زمين تي ان جي رڙ گونجي وئي. ايڏو گوء. وهابين ٻڌي ورتي. ايڏو زور سان رڙ ڪئي ته روئي زمين ۾ ان جي رڙ گونجي وئي ته جيڪي به ان جا شيطان ننڍا وڏا پکڙيل هئا نه ڌرتي تي، اهي سڀ گڏ ٿيا ڏاڏي گهر شادي تي وڏڙو جو هو. هڙئي ڇوٽا ڇوٽا جي گڏ ٿيل الا خير ته آهي، ڪجهه نه الا خير ته آهي. چي خير وري ڪهڙو، مڪي ۾ محمد مصطفيٰ آيو آ، مون واري ڪئي ڪمائي چٽ، ماڻهن کي گناهه ڪرائي دوزخي بڻايا. محمد مصطفيٰ هٿ کڻندو رب هب لي امتي. مصطفيٰ جي دعا ٿيندي ۽ هڙئي ڇٽي ويندا. مون واري ڪئي ڪمائي چٽ. پوء ابليس کي، وڏي شيطان کي، پنهنجي ساٿين، پنهنجي ذريت عترت وارن ٻچن، پوٽن، ڏوهٽن چيو، بابا! وڃ، مڪي ۾ جيڪڏهن محمد آيو آ ته تون وڃي انهي سان کيس ڪر يا انهي کي قتل ڪر، توکي وڏو پاور آ، وڏي تو وٽ قوت آ، تون هتي رڙيون ٿو ڪرين، مڪي ڇو نه ٿو وڃين، محمد کي وڃي تڪليف پهچاء. سڀني بڇايس، مڇرايس، اتون جو نڪتو مڪي ۾ آيو، ان گهر ۾ جنهن ۾ دلبر محمد جلوه گر هيا. جيڏي مهل ابليس آيو، روايت ۾ لفظ اچن ٿا ته سهڻا حبيب اڃا هاڻ ولادت ٿي آ، حضور جي قدمن ۾ جبريل امين ويٺو آ. جبريل ڀي آتي هين جس در پي غلام آنا، آقا تيري محفل ڪا هي رنگ جدا گانا. جيڏي مهل جبريل تي نظر پيس. هي ڪڏهن ماڻهو سڃاڻي پيو؟ ڦٽي کي خبر هئي ته اهو ويٺو ڪير آ. ٻين کي نظر آيو نه آيو، پر ابليس کي نظر آيو. جبريل محمد مصطفيٰ جي قدمن ۾ ائين ويٺو آ جيئن غلام پنهنجي آقا جي خدمت ۾ حاضر هوندو. خبيث ويجهو ٿيو حضور کي تڪليف ڏيڻ جي لاء. حضرت سيدنا جبريل امين هيئن جو ٿڏو هنيس ته مڪي مان جو نڪتو ته وڃي عدن جي شهر ۾ هزارين ميل پري، هزارين ڪلوميٽر پري جبريل جي هڪڙي ٿڏي سان. سو اڄ به عاشقن جو ٿڏو لڳندو رهيو. روڪڻ وارا، جهلڻ وارا، جيئن ابليس منهنجي مصطفيٰ کي تڪليف پهچائڻ جي ڪوشش پئي ڪئي ته جبريل ان جي مدد جي لاء لهي آيو. مٺا، اڄ به ميلاد ملهائڻ وارن حضور جي عاشقن سان شيطان جي ذريت کيس ڪندي آ، تڪليف پهچائڻ جي ڪوشش ڪندي آ، پر مصطفيٰ جي غلامن جا مددگار الله جا ملائڪ هوندا آهن. تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي ڪنتم توعدون. اي مصطفيٰ جا عاشقو گهٻرايو نه، دلگير نه ٿيو، غم نه ڪيو، ڏکارا نه ٿيو، پريشان نه ٿيو، توهان کي مبارڪ آ جنت جي. بس سچا عاشق هجو مديني واري جا، محبت رکو سچي سهڻي نبي سان، ملائڪ توهان کي مبارڪون ڏيڻ ايندا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله. هيڏي ٻڌجو. هي روايت جيڪا پڙهان ٿو پيو، امام ابو نعيم آندي آهي دلائل النبوة ۾، ۽ اها روايت امتاع الاسماع واري به آندي آهي، خصائص الڪبريٰ واري به آندي آهي، البدايه والنهايه ۾ حافظ ابن ڪثير به آندي آهي ته محبوب ڪريم جو اچن پيا نه، نداء في الارض و نداء في السماء، آسمان ۾ به پڙها پيا ڦرن، زمين ۾ به پڙها پيا ڦرن، اعلان پيا ٿين ته ان ابشروا، مبارڪ اٿو زمين وارؤ توهان کي مبارڪ، آسمان وارؤ اوهان کي مبارڪ، فقد آن لابي القاسم ان يخرج الي الارض ميمونا مبارڪا، مبارڪ اٿو محمد مصطفيٰ ڪريم مڪي ۾ اچڻ وارو آ، حضور جي ولادت ٿيڻ واري آ، حضور برڪتون کڻيو پيا اچن، رحمتون کڻيو پيا اچن، گنهگارن جي ڇڏائڻ جا چٺا رب وٽون وٺو. پوء اهي اعلان ٿيا، الله تعاليٰ جل شانه فرمايو ته اڄ منهنجي محبوب جي ولادت ٿي ٿئي، اڄ مان رب به ڪجهه اهم ڪم ڪرڻ وارو آهيان. ڪهڙو؟ رب جو آرڊر مليو، روئي زمين تي جتي به ويراني آ اتي آبادي ڪيو. پوري روئي زمين کي رب سينگاريو، سجايو، گل، ٻوٽا، ساوڪ هر پاسي ڏي، ويران پٽ آباد ٿي ويا. اڙي اهي ڪلر واريون زمينون جتي ڪڏهن سائو سيلو نه ڄائو هو، محمد مير جي ولادت واري رات اهي ڪلر به آباد سرسبز. جيڪي وڻ سڪل هيا سي سڀ ساوا ٿي ويا ۽ جن وڻن ۾ ميوو نه هيو، ڪڏهن به انهن ميوو نه جهليو هو، اهي به اڻ مدائتو ميوو جهلي ويا. حضور ويا معراج تي، معراج تي ويا، جڏهن ڪوثر تي پهتا، ڪوثر جي نهر، جنت جي نهر، جيڏي مهل حضور ڪوثر تي پهتا ته ڪوثر جي ٻنهي ڪنارن تي وڻ بيٺا ها، وڻ، پر ايڏي خوشبوء هئي انهن ۾ جو پوري جنت ۾ جيڪا سرهاڻ پکڙجي پئي نه، اها انهن وڻن جي سرهاڻ هئي. هن ڪناري تي به وڻ، هن ڪناري تي به 70,000 وڻ بيٺا هيا. مون پڇيو، جبريل، هي وڻ ڇا جا آهن؟ يا رسول الله، جنهن رات اوهان جي ولادت ٿي هئي، رب حڪم ڏنو هو، زمين کي به آباد ڪيو ته جنت ۾ به وڻ پوکيو، اهي ڪوثر جي ڪنارن تي اهي جيڪي خوشبوئدار وڻ آهن، اهي اوهان جي ولادت واري رات جي نشاني آهن. سبحان الله. ميلاد ملهائڻ وارا، توهان ميلاد ملهائيندو ته ڀت جون ٻه ٽي ديڳيون لاهيندؤ، ڀت جا پاکڙا ورهائيندؤ. ۽ نالو ڇا ٿيندو؟ محمد رفيع. محمد رفيع ابڙو ميلاد ملهائيندو آهي، ان مون کي به دعوت ڏيندو آهي. هي به ماشاءالله سٺو ميلاد ملهائيندو، ڀت جا پاکڙا ورهائيندو، ديڳڙو ڀت جو ديڳيون لاهيندو. ها مٺا، هي پنهنجي حال سارو اڄ درگاهه وارن پنهنجي حال سارو، پر الله ڇا ڪيو جو سڄي دنيا جي ماين کي پٽ ئي پٽ، پٽ ئي پٽ، پٽ. سبحان الله، سبحان الله. اهڙو ميلاد ٻيو ڪير ملهائيندو؟ تون ته چٻو ڪري چوندو، ڪنهن ميلاد ملهايو هو، ڪٿون ميلاد شروع ٿيو؟ شروعات ڪرڻ وارو الله پاڻ، رب پاڻ پٽ ورهايا. هر آسائتي نياڻي جنهن کي اولاد نه ٿيندو هو تنهن کي ته پٽ مليو، پر جنهن کي رڳي نياڻيون ٿينديون، نرينا اولاد نه ٿيندو، الله انهن کي به پٽ ڏنا. محمد ڪرامتن لمحمد صلي الله عليه وسلم، مديني واري مير جي عزت افزائي جي سببان الله تعالي سڀني عورتن کي پٽ ڏئي ڇڏيو. سبحان الله. ۽ روئي زمين تي جتي باهيون ٻرنديون هيون نه، باهه جا پوڄاري اهي باهه جي پوڄا ڪندا، انهن کي سجدا ڪندا، اهي باهيون اجهامي ويون. ڪٿي ماڻهو پاڻي جي پوڄا ڪندا ها، جيئن هندو گنگا پاڻي جي پوڄا ڪندا آهن، اهي پاڻي جا پوڄاري انهن جا تلاء ڀريل هوندا، ڪڏهن سڪندا نه. حضور جي ولادت واري رات اهي سڀ سڪي ويا. ۽ جن بتن کي ماڻهو پوڄيندا ها نه، خدا سمجهي، اهي بت هڙ ئي اونڌي منهن سجدي ۾ ڪري پيا. اهي پروهت، اهي پنڊت، اهي انهن جا پوڄاري حيرت ۾ عجب ۾ اچي پڇن ٿا ته هي اسان واري خدائن کي ڇا ٿي ويو آهي، هڙ ئي پورا لڳا پيا آهن. هڙ ئي بت اونڌا. چوڻ لڳا ته اي پوڄاريو! توهان کي خبر ناهي اسين پاڻ نه ڪريا آهيون، هي الله جو امر ٿيو آ، رب جو آرڊر مليو آ، هڙئي بت اونڌي ٿي ڪنڌ ڀر ڪري پيا آهن، اڄ مڪي ۾ محمد مصطفيٰ آيو آ، اڄ لڄپال نبي جي ولادت ٿي آ. آيو رب جو حبيب هٻڪار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا. امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، آيو رب جو حبيب هٻڪار ٿي ويا. اما آمنه جو گهر سارو مڪي جو شهر، دريون ديوارون ۽ در جاڏي ڪاڏي ڪر نظر، آيو تن جو طبيب مهڪار ٿي ويو، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا ڪرمپور وارن جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا عاشقن جا نصيب ٻيڙا پار ٿي ويا، آيو رب جو حبيب هٻڪار ٿي ويا. او اما آمنه اما حليمه جو ڀاڳ آئي مڪي واري واڳ، پهتي محبوباڻي ماڳ، لاتئين سيني سان سڀاڳ، کنيئي لالڻ لبيب چمڪار ٿي ويا، کليا سڃن جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا. او ٿيو نور جو ظهور اما ڏٺو سور، ٿي ويا درد ڪل ئي دور، خوشيون ڪيون هر حور، چيو هر ڪنهن غريب ته قرار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا. اما جيجل سائڻ ٿي فرمائي رايت نسوة ڪالنخل طولا ڪأنهن من بنات عبد مناف يهتڪن بي. اما آمنه فرمايو ته مان گهر ۾ اڪيلي هيس، مان اوچتو جو نور جا چمڪار ٿي ويا ته مان حيرت ۾ رهجي ويس. اوچتو ڏسان ڪجهه عورتون ظاهر ٿيون، ڪجهه نياڻيون ظاهر ٿيون، جي کجي جا وڻ ڊگها هوندا آهن، اهڙيون قداور سهڻيون عورتون ڄڻ بنو عبد مناف جون نياڻيون هجن. اهي مون سان اچي ڪچهري ڪرڻ لڳيون، منهنجي دل وندرائڻ لڳيون. آمنه گهٻراء نه، آمنه دلگير نه ٿي. اما سائڻ ٿي فرمائي ته ما رايت اضوا منهن وجوها، مون پنهنجي زندگي ۾ اهڙي روشن سهڻن چهرن واريون اهڙيون عورتون مون زندگي ۾ نه ڏٺيون هيون. اهي مون کي اچي ڪچهري ڪرڻ لڳيون، چوڻ لڳيون ته او آمنه دلگير نه ٿي، اڄ تنهنجي گهر ۾ سردارن جو سردار اچي رهيو. هڪڙي جو آئي وناولتني شربة من الماء اشد بياضا من اللبن وابرد من الثلج واحليٰ من الشهد، هڪڙو پاڻي جو پيالو کڻي آئي، اهو پاڻي ڇا هيو؟ کير کان اڇو، ماکي کان مٺو، ڳڙن کان شفاف. مون کي پيش ڪيائين، او آمنه، فقالت لي اشربي، اي آمنه هي. پيء، فشربت، مون پاڻي جو پيالو پيتو، ههڙو پاڻي مون زندگي ۾ ڪڏهن نه چکيو هيو. چوڻ لڳيون ته اي آمنه، هي دنيا جو پاڻي ناهي، جنت جو پاڻي آ. هي عورتون جنت جون آهن، اڄ تنهنجي سيوا جي لاء، خدمت جي لاء الله آسمانن کان هي حورون جنت جون موڪليون. سبحان الله، واه واه منهنجي محبوب مصطفيٰ ڪريم جو اچڻ، جيڏي مهل حضور کي اما آمنه سائڻ پينگهي ۾ وڌو آ ته پينگهو پاڻهي ڄاڻي لڏڻ لڳو. ظاهر آ ته اما کي لوڏڻ وارو نظر نه پئي آيو، پر پينگهو لڏندي نظر پئي آيو. حيرت ۾ چوي پئي، الله منهنجي ٻچي جو هي پينگهو ڪير پيو لوڏي؟ آواز آيو، آمنه اڄ جبريل امين آ جيڪو محمد مير جو پينگهو لوڏڻ آيو آ. جبريل جنهن جو جهولي هندورو، جبريل جنهن جو جهولي هندورو، چنڊ مڃي محبوب اشارو، چنڊ مڃي محبوب اشارو، او آيو اڙين آڌار، الله ڪندو ٻيڙا سڀن جا پار، اچي ويو اچي ويو رنگڙو رچي ويو، اچي ويو اچي ويو رنگڙو رچي ويو، آيو ڪريم سرڪار، الله ڪندو ٻيڙا سڀن جا پار. لڳي ٿو ٿڪجي پيا آهيو. ڪنهن جا وڏي جلسن ۾ وڃڻو آهي پر سوري شان ڪونه ڇڏيندو. همراهه زال کي طلاق ڏني وري ٻه ٽي مڪون به آهي ڪڍي. هي طلاق ته ڏتئي نڪو مڪان جون آهن. ول ۾ هٿ آئي الائي نه آئي. مٿي مٿي ميلاد واري رات مليا آهيو، سولي شان نه ڇڏيندو ته. چئو صلي الله عليڪ يا خصائص الڪبريٰ جلد پهريون صفحو نمبر 80، امتاع الاسماع جلد چوٿون صفحو نمبر 59. روايت ٿي اچي حضرت عمرو بن قتيبه رضي الله تعالٰي عنه ٿو چوي ته مون پنهنجي بابا سائين کان ٻڌو جيڪو علم جو ٿانء هيو اهو پيو چوي لما حضرت ولادت آمنة قال الله لملائڪته افتحوا ابواب السماء. جيڏي مهل سهڻي لڄپال نبي جي ولادت پئي ٿئي اما آمنه وٽ، الله پنهنجي ملائڪن کي چيو اي ملائڪو آسمانن جا در کوليو. سوچيو در اهو کلندو جيڪو جي پر بند هيا، يڪو بند هيا، مصطفيٰ جي ولادت واري رات پيا در کلن. در به ڪنهن مقصد جي لاء کلندا آهن، آسمان جا در. اي ملائڪو افتحوا ابواب السماء كلها وابواب الجنان كلها، هڙئي آسمان جا در کوليو، هڙئي جنت جا در کوليو. وامر الله الملائڪة بالحضور، اي ملائڪو هڙئي حاضر ٿي وڃو، هڙئي حاضر ٿي وڃو. فنزلت تبشر بعضها بعضا، اي ملائڪو هاڻي وڃو وڃو آسمان وارا آسمان وارن کي مبارڪون ڏيو، زمين وارا زمين وارن کي وڃي مبارڪون ڏيو، هڪ ٻئي کي بشارتون ڏيو ته منهنجو محبوب محمد ٿو اچي. اڃا وري پڇي ٿو، مون کي ڪاوڙ نه اچي. پڇي ٿو ميلاد ڪنهن ملهايو؟ الله حڪم ڏنو سڀني ملائڪن کي گڏ ٿيو ته ٻڌايانو. گڏ ٿيو، ملائڪو گڏ ڪري رب فرمايو ته وڃو هڪ ٻئي کي مبارڪون ڏيو، هڪ ٻئي کي واڌايون ڏيو، خوشخبريون ڏيو، منهنجو محبوب اچي پيو. بعضها بعضا، هڪ ٻئي کي مبارڪ ڏيو ته سهڻو محمد پاڪ اچي رهيو آهي. مرحبا مرحبا دلربا دلربا مرحبا مرحبا دلربا دلربا. واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ هي تنهنجا معجزا مرحبا مرحبا مصطفيٰ مصطفيٰ. هي هلي وئي خبر اڄ مڪي جي شهر، نور چمڪيا چٽا ڏيهه ساري ڏٺا مرحبا مرحبا. وتطاولت جبال الدنيا، رب دنيا واري جبلن کي ڊگهو ڪيو، اوچو ڪيو، مٿاهون ڪيو. وارتفعت البحار، سمونڊن ۾ جوش اچي ويو، سمونڊن جا پاڻي اٻرڻ لڳا، ڇوليون ڏيڻ لڳا، ويرون اٿارڻ لڳا. اها جبلن ۾ خوشي هئي مٿي ٿي ويا، سمونڊن ۾ خوشي هئي جو انهن جون موجون ويرون اٿڻ لڳيون. ڪائنات جي هر شيء ۾ چرپر ٿي وئي ته محمد مير ٿو اچي. اڃا پڇي ته ميلاد ڪيئن ڪرايو؟ الله الله منهنجا دوستو، اوڏي مهل فلم يبق ملڪ الا حضر واخذ الشاء، هر ملائڪ حاضر ٿي ويو، هر ملائڪ خوشي ڪرڻ لڳو. واخذ الشيطان فغل 70 غلا والقي منكوسا في لجة البحر الخضراء. شيطان جو طاقت ڪئي نه وڃي. پهرين دفعو ٿلهو لفظ جو ٻڌي رب فرمايو وري نه مڙندو، وري موٽي ايندو. هاڻي ملائڪو ڇا ڪيو؟ فغل 70 غلا، ان کي 70 باهه جا ڳٽ پارايوس، ڳچيء ۾ ٽنگن ۾ ڳٽ باهه جا وجهوس. اڄوڪي رات القي منڪوسا في لجة البحر الخضراء، ان کي کڻي وڃو سمنڊ ۾، سائي پاڻي وارو جيڪو سمنڊ آ ان ۾ اونڌو ڪري اڇلايوس. پليت جيڪو مصطفيٰ جي ڄمڻ تي خوشي نٿو ڪري ان کي سمنڊن ۾ اڇلايو. هاڻي باقي هڙئي خوشيون ملهايو، جبلن ۾ خوشيون، پاڻين ۾ خوشيون، جانورن ۾ خوشيون، ملائڪن ۾ خوشيون، جان جيتن ۾ خوشيون، سمنڊن جي مڇن ۾ خوشيون، هر پاسي خوشيون. تڏهن ته ڪرمپور ۾ خوشيون، دادو ۾ خوشيون، ماتلي ۾ خوشيون. ڪهڙا ڪهڙا خوش ٿيا آهيو؟ هڪڙي ڳالهه ٻڌايان، ٻڌ ڌيان ڪيو، جيڪي مديني واري سائين جي اچڻ تي خوشي ڪن ٿا نه، الله انهن جي زندگي خوشين سان ڀري ٿو. سبحان الله. جنهن سان پيار هجي نه، توهان جو جنهن سان پيار هجي ان سان ڪو سٺو هلي نه ته توهان کي خوشي ٿيندي. يعني منهنجي محبوب جي هن عزت ڪئي آهي. ها، ۽ الله جو پيار آ مديني واري سائين سان، جيڪو حضور جي اچڻ تي خوش ٿو ٿئي، حضور جي تعريف ٿو ڪري، نعت ٿو پڙهي، غزل ٿو پڙهي، ڪجهه به هيڏ ڪير ڪيڏي مهل هٿ کڻي ٿا بيهو نه، نعت ٿا پڙهو، اها به الله کي ڳالهه وڻي ٿي. منهنجي يار جي ڳالهه آهي، منهنجي محبوب جي ڳالهه آهي. ها، سبحان الله. هر پاسي خوشي ٿي وئي. وَأُلْبِسَتِ الشَّمْسُ يَوْمَئِذٍ نُورًا عَظِيمًا، ۽ سج کي الله تعاليٰ انهي ڏهاڙي تي عظيم نور ڏنو، نور سان سج کي رب ريچارج ڪيو. اهڙو ريچارج ڪيو جو اڃا تائين چمڪي ٿو پيو. ڏسو نه، توهان جي بيٽري سولر تي لڳندي آهي ته ريچارج ٿيندي آهي، وري هلي هلي ڊائون ٿي ويندي آهي نه، روشني ختم ٿي ويندي آهي نه. پوء ويٺا هي جيڪو سج آهي هزارين سالن کان وٺي اهو بيٺو آهي. پر حضور جي دور کان وٺي اڄ تائين اهو چمڪي ٿو پيو، ڪڏهن ڪا گهٽتائي آئي اٿس روشني ۾، ڪڏهن کوٽ آئي اٿس. او ميلاد واري رات رب هن کي ريچارج ڪيو، اهڙو ريچارج ڪيائين جو قيامت تائين هاڻي هن جي روشني گهٽبي نه. مان پنهنجي ڳالهه ته ڪونه ٿو ٻڌايان، مان ته روايت ٿو بيان ڪيان توهان جي. سبحان الله ۽ سائين فرمائن ٿا واقيم علي راسها 70 الف حورا في الهوا ينتظرون ولادت محمد صلي الله عليه وسلم رب جنت مان 70,000 حورون موڪليون جيڪي اما آمنه سائڻ جي گهر جي چوڌاري مٿئون ساڄي کاٻي پهريدار ٿي بيٺيون حورون جنت جون ينتظرون ولادت محمد انتظار پيون ڪن ته محمد مٺو ڪيڏي مهل ٿو اچي. 70,000 جنت جون حورون آسمان تان لهي آيون، بهشت مان لهي آيون، اما آمنه سائڻ جي گهر جي چوڌاري انتظار ۾ بيٺيون ته ڪيڏي مهل سهڻن جو سردار ٿو. هاء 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 سبحان الله. ۽ وڪان اذن الله تلڪ السنه لنساء الدنيا ان يحملن ذڪورا ڪرامة لمحمد صلي الله عليه وسلم. ان سال پورو سال جيتريون به مايون انهن کي رب پٽ ڏنا پورو سال. عموماً ته علماء چوندا آهن انهي رات جيڪي به ٻار ڄاوا اهي پٽ هيا نه. هي حديث جا لفظ آهن قد اذن الله تلڪ السنه پورو اهو سال الله جو حڪم مليو ته هڙني عورتن کي مان پٽاڻو اولاد ٿو ڏيان ڇو؟ ڪرامة لمحمد صلي الله محبوب محمد ڪريم جي عزت تعظيم جي ڪري. سبحان الله. ها اولاد نه هجڻ به هڪ ڏاڍو اما ۽ ابي جي لاء ڏک هوندو آهي، پريشاني هوندي آهي. مون وٽ ايندا آهن نه ماڻهو، نياڻيون ويچاريون روئنديون آهن، سائين دعا ڪجو ميڪون پٽ نهين ٿيندا، سائين دعا منگي، سائين الله واسطي ميڏي واسطي دعا منگي ميڪون پٽ هڪڙا ڀلا هڪيڙا الله ڏيوي. مائي ته سوال ڪجو. ها اولاد ناهي نه ڏاڍو ڏک آ. حضرت پير قريشي صاحب رحمة الله عليه فرمائيندا ها ته جنهن کي اولاد آ، پنهنجو پٽ اچيو، نياڻي اچيو، ري اولاد ماڻهو، مرد يا عورت بيٺي هجي، ان جي سامهون پنهنجي پٽ کي چمي نه ڏيندا ڪيو. پنهنجي ٻچي کي ري اولاد جي اڳيان چمي نه ڏيو، ڇو ته هن جي دل حساس آ، هن کي دل ۾ ڏک ٿيندو، الله هن کي پٽ آ، چميون ٿو ڏيان، جي مون وٽ پٽڙو هجي ها ته مان به هن کي چمان ها. قريشي صاحب رحمة الله عليه فرمائيندا ته بي اولاد جي اڳيان پنهنجي ٻچي کي چمي نه ڏيو متان هن کي دل کي صدمو پهچي. مٺا الله فرمايو ته منهنجو حبيب آيو آ ان جي ڪري ڪا به دل ڏکاري نه ڇڏيندس. هڙني کي پٽ ٿو ڏيان پر سڄو سال پٽن جي ونڊ وراثت تي. ها ڪيترا لکين پٽ ڄاوا هوندا. سبحان الله سبحان الله هينئر سائنسدان چون ٿا هاڻ ته آدمشماري وڌي وئي آ سائنسدان چون ٿا ته هر سيڪنڊ ۾ دنيا ۾ 5 پٽ هر سيڪنڊ ۾ ڄمن ٿا هر سيڪنڊ ۾ سيڪنڊ سمجهو ٿا هڪڙي منٽ ۾ 60 سيڪنڊ هوندا هر سيڪنڊ ۾ 5 پٽ ڄمن ٿا هاڻي هن سال ۾ ڪيترا پٽ ڄاوا هوندا؟ پنهنجي شان مطابق حضور جي آمد جي خوشي جو اظهار فرمايو. سبحان الله. ۽ مديني واري سائين جي ولادت واري رات ڇا ٿيو؟ الا تبقي شجرة الا حملت، ڪو به وڻ نه بچو جنهن کي الله تعاليٰ ميوو لاهي سڀني کي خوش خوش ڪري ڇڏيو. سبحان الله. سڀني کي رب خوش ڪري ڇڏيو. ڪو به ڏکارو نه هجي دنيا ۾ بابا هر ڪنهن کي سور پنهنجا آهن نه هتي جيڪي ويٺا آهيو نه هڪڙي کان پڇان ته هر ڪنهن جو سور پنهنجو آهي پٿر پرا سور سڀ ڪنهن کي پنهنجا اچو وري سورن واريون ڪيون سور پچار ڪن گهڻا ڪن ٿورڙا ڪانهي سورن کان ڌار ڏنا جي ڏاتار جهولي پائي مون ڇڏي هر ڪنهن کي سور آهي پر رب فرمائي ته پورو. پوري روئي زمين ۾ جيڪي به سور پري وارا آهن، درد وارا بيمار آهن، غم ۾ آهن، پريشان آهن، هڙني جا غم ٿو لاهيان، هڙن جون بيماريون ٿو لاهيان، سڀني کي صحت، عافيت، امن، ايمان ٿو عطا فرمايان، هر ڪنهن کي مان رب خوشين سان زندگي ڀري ٿو ڏيان جو منهنجو محبوب آهي. سبحان الله. سبحان الله. ۽ فلما ولد النبي صلي الله عليه وسلم امتلأت الدنيا كلها نورا، جيڏي مهل حضور جي ولادت ٿي نه ان گهڙي ۾ پوري روئي زمين کي رب نور سان ڀري ڇڏيو، روشن ٿي وئي، هر پاسي روشني، اوڀر، اولهه، اتر، ڏکڻ، هيٺ، مٿي، ساڄي، کاٻي، چئني پاسن ۾ چئني جهتن تي روشني روشني ٿي وئي. اونداهيون ختم ٿي ويون، ڇو ته نور وارو جو آيو آهي. نور والا آيا هي، نور لي ڪر آيا هي. ساري عالم ۾ ديکو ڪيسا نور ڇايا. نور والا آيا هي، نور لي ڪر آيا هي. ساري عالم ۾ ديکو ڪيسا نور ڇايا هي. اچي ٿڪايو زمانو. وضرب في كل سماء عمود من زبرجد وعمود من ياقوت قد استنار به فهي معروفة في السماء قد رآها رسول الله صلى الله عليه وسلم ليلة الإسراء. الله تعاليٰ حضور جي ولادت جي نشاني جي طور ستن ئي آسمانن تي هڪڙو زبرجد جو ۽ ياقوت جو ۽ زبرجد جو هڪڙو مينار ٺاهيو، ان کي روشن ڪيائين، ٿنڀو ٺاهيائين، ان کي روشن ڪيائين. پهرين آسمان تي، ٻئي آسمان، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستين تي اهو ٿنڀو روشن ڪيائين. ملائڪن پڇيو ته مولا هي ٿنڀا روشن ڪيا اٿئي؟ رب فرمايو منهنجي مصطفيٰ جي ولادت جي نشاني آهي، جيڏي مهل ان کي ڏسو ته منهنجي محبوب جي ميلاد کي ياد ڪجو. ۽ حضور جن جڏهن معراج واري رات ويا ها نه، امتاع الاسماع وارو ٿو لکي، خصائص ڪبريٰ ۾ سيوطي ٿو لکي، حضور معراج واري رات ويا، پهرين آسمان تي وڏو ٿنڀو روشن ڏٺو. جبريل هي ٿنڀو ڇا جو آ؟ يا رسول الله اوهان جي ميلاد جي خوشيء ۾ رب اهو ٿنڀو روشن ڪيو هو، ملائڪ ان کي ڏسندا آهن، اوهان جي ميلاد کي ياد ڪندا آهن. سبحان الله. اسلام آباد اسان جي پاڪستان جي گادي جو هنڌ آ. پوء جڏهن ڪو ٻاهريون بادشاهه ايندو آ، مثال چين جو صدر آيو يا سائين منهنجا يو ڪي جو صدر آيو، اهو اچي اتي وڻ پوکيندو آ. هڪڙو خاص باغيچو آ اسلام آباد ۾، اتي وڻ پوکيندو آ. اهو وڻ ان بادشاهه جي نشاني طور ياد ڪيو ويندو آ، بابا فلاڻي تاريخ فلاڻي سن ۾ فلاڻو بادشاهه اسان وٽ آيو، هي ان جي نشاني يادگار طور هي وڻ آ. ان وڻ کي ڏسبو اهو بادشاهه ياد ايندو ته هتي مهمان ٿي فلاڻي تاريخ تي آيو هو. الله تعاليٰ ستن ئي آسمانن تي ٿنڀو نور جو چمڪايو، اي ملائڪو ان کي ڏسجو، منهنجي محبوب جي ولادت کي ياد ڪجو، منهنجو محبوب 12 ربيع الاول تي آيو. سبحان الله.